روزی کھڑی مساط روزی وے چل ویا پوچھ دوں والا پینچر والے اپنی گاڑی کتنا گاڑی کھڑی مزاد کھاتے پیسے مگے ہاں گئے نے ٹک مگی گئے نے میں گندا بے روزی کو نہ ملا مدد چپ کر بیٹھا کر میں نے 1 5 15 20 میں کو دے بلا بولیں دی تو یار ان میں کو دے چلو مزاد روزی ہوندی پہلے گانا نہیں تھا ونڈا ساتھ نیلا گان گان اے تھی جدی اے میڈے ایتھے اے بلائی میڈے میرے ماموں دے اے دادا دے اے اے بلائی میڈے دان کو دے سی مزاد میں دے میں تیری کوئی رشتہ دار لگدا مسٹیک کی حساب کتاب اچ کرنیاں اے سارے تیرے حصے دین والا میں کو کیا دے دین دا دین نام اے 100 روپے تیری چن 50 روپے دے کالاں کیا چاہیے بلا اے بے کو 100 روپے دے سی گاڑی ویتی اے دے میں تھی ونارا نے ہاں یار اے گلا میرے نال کم نہ والا پیسے اتنے نے 200 روپے ان کے کو کرے کر یار میں سارا پیسے دے یار میں کو دے لیکن مر اوئے ہاں کیا پیسے کرے لگے صحیح ہے مقالہ ٹی وی یہ میں کہہ رہا 100 روپے گن تے اور کوئی چیز دوائی کی نہیں بس پانی دیکھو اگر روز یہ جلاتی نہ ماری کر کے ٹھیک